ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر۔ و بے شک ما آسان کتگ قرآن پہ فہمگا، آیانی ہست کجام یک سوج زیروکے؟ بزاں اشی مول و مرادانی فہمگ، سمجھگ و چہ اشی عبرت و سوج و سر زیرگ و پہ زبانی اشی یاد کنگا ما اے قرآن آسان کتگ۔ اے قرآن بلاہیں معجزہ ای کہ انچو صاف و پلگاریں عربیا گوں ہنگتا پہ کمکیں عربی زانگا مردم کدے عبرت گرگا و چہ یہ سوج سر زیرگا و پہ جوانیں رہبندے ء زندگی گوازینگ ء واسطہ آئیا فہمت کنت، سمجھت کنت۔ مولانا ابوالکلام آزاد رحمہ اللہ گوشی کہ میں نے تجربے کے لیے سورۃ بقرہ کا مجرد ترجمہ ایک 15 برس کے لڑکے کو دیا، جو اردو کی آسان کتابیں روانی کے ساتھ پڑھ لیتا تھا، پھر ہر موقع پر سوالات کر کے جانچا، جہاں تک مطلب سمجھ لینے کا تعلق ہے، وہ ایک مقام پر بھی نہ اٹکا اور تمام سوالوں کا جواب دیتا گیا۔ ترجمان القرآن، جز 1، تاکدیم 17۔